تادوبتي قط ولا كلب من الزنقه وي ou non. Adopter قط ولا كلب من الزنقه c'est un geste rempli d'amour ولكن راها responsabilité كبيره. هاد الحيوانات ما تزادوش ولقاو الحياه سهله، عرفوا الجوع، عرفوا الخوف، ودي فوا عرفوا حتى العنف. في غالب الاحيان ما كتكونش عندهم الثقه، وخصوصا من جهه ليتر هومان. الوغ ما تسناش منه يبغيك ويبين لك الحب ديالو من الاول. ils ont besoin de temps, de soins et surtout بزاف ديال الصبر. Adopter un animal errant, c'est lui offrir une seconde chance. Mais خاصك تكون مستعد توفر ليه ايضا une alimentation adaptée وتولف عليه بشويه، حيت غيكون مولف الماكله الزنقه، وضروري استشاره من مختص باش تعرف باش غتبدا ليه. بلوس ان سويفي فيتيرينير، حيت سي فور بروبابل يكون مريض. حتى حيوان ما كومبليكي، il a juste besoin qu'on l'aime ونخليو ليه الوقت باش يتادابتا. Avant d'adopter, réfléchis. Ce n'est pas une mode, c'est un engagement. Mais إلا كنتي قادر على هادشي اللي قلت, tu peux vraiment changer une vie. Partage ce message autour de toi وقول لنا في les commentaires واش عمرك فكرتي تربي un animal de la rue.